السلام علیکم۔ اساں ایں ٹائم ودے ہیں راشد خان بلوچ دے کٹھے۔ بلوچ ہی دا؟ بزدار۔ اچھا، بزدار ہے۔ تے اساں کوں کتھاں گھن آئے؟ اتھاں جنگل دے وچ گھن آئے۔ ٹھیک ہے، ٹھیک ہے دا۔ تیرا سارا کیا بݨسی اتھاں؟ ادا اساں اتھاں آئے کھڑے ہیں، سارم ݙیکھݨ ویندے پئے ہاسے۔ ہاں، کاروباری بݨے ودن۔ کاروباری۔ جیڑھا کتے حشر کیتے بڑا وہی ݙس۔ یعقوب خان ساݙا سیٹھ ہے دا، دیہات ہے، ریخ ہے، روزی اوکھا ہے، بھائی جان حالات تنگ ہن۔ اور یعقوب بھرا انشاءاللہ بھرا ہے اپݨا۔ اڄاں تک اساں ویندے پئے ہیں، اڳوں تے اے کچے دا علاقہ ہے بھائی جان۔ کچے دا نہیں، ریگستانی علاقہ۔ ریگستانی ہے، اچھا، اچھا۔ ایکوں ریگستانی آہدن؟ ٻیا کیا آہدن؟ وے نہ، وے نہ، ایکوں کچا آہدن۔ تیکوں مریجن سٹاں۔ پر او کتا ہی آ ڳئی، اونے ݙیکھ۔ اللہ دا نام من اڳے ݙریا ودا، کتھا ہے؟ کہانی میں ݙرا گھتی۔ ادا اے سوٹی اساں نال چ اودوں ادھر۔ لکڑ ہے بھائی جان، اے ݙیکھو اے۔ اے اساں لکڑ چ کتیاں واسطے۔ کتیاں جیڑھا سارا حشر کیتے، تیکوں ویڈیو وچ ولا ݙکھلیسوں۔ ہاں۔ ٹھیک ہے نا، او ݙکھائے جیڑھا کم کیتے نے۔ اے شکر ہے راشد جنگڑیاں مار تے اپݨا موٹر سائیکل کوں بھڄا ہے۔ نہ، ٹھیک ہے، بچا۔ نہ تاں ݙیندے ہن۔ نہ تاں ݙیندے ہن۔ بھائی جان، اے حضرت صاحب دا ہتھیار ہی سارا یار۔ ہاں، اے سارا کیا آہدن؟ اے دشمن سڄݨ واسطے نال ہے بھائی جان۔ ہاں، گھتے مار، ہیں۔ اے ہݨ اپݨا ہتھیار چا ڄلوں ہݨ۔ اساں چلدے پیوں، اڳوں ویڈیو تیکوں ولا شیئر کریسوں، اساݙی ویڈیو دے نال رہ ویسو۔ ݙیکھو، اساں کوں ریت دے وچ سفر کریندا، راشد خان ڈرائیوری کریندا ٻیٹھے۔ اے ݙیکھو، اے جیڑھا ریگستانی علاقہ اساں کوں جیڑھا جو مار گھتے تھی نا، راشد خان تیرے کنے میں پچھاں پچھساں۔ ہݨ اے، ہاں، لکڑ شکر کر چیل لڳی ہے، کدے ٻئی پاسے نہیں لڳی تیکوں۔ ہاں۔ سرم تاں انہاں کوں پتہ ہے، سرم گھنݨ ویندے پیوں۔ سرم تاں، ہاں، اساں ویندے سرم گھنݨ پیوں۔ ہݨ رستہ کݙوں ہے؟ اچھا۔ پیارے ویور اے ݙیکھو، اے سرم ہے، اے سرم والا، ذرا اساں سرم گھنݨ ویندے پیوں، اساں آپ سرم بݨدوں۔ اساݙا اپݨا تیل نکلدے۔ ہاں، اے حشر ہے سارا، ہک ریگستان ہے گھن آئے، موٹر سائیکل کوں میں کل بݨوا آیا، تیں جیڑھا کم کیتے اساݙے نال۔ سݨی؟ چوکھا سفر ہے جاں۔ 5 کلومیٹر۔ بھائی جان، میکوں لا چھوڑ، میں واپسی ویندا، اتھاں کتے کنے ٹپا چھوڑ میکوں۔ ہاں۔ چلو، اساں اے سفر ودے آئے۔ مارکا، اساݙے خاطر او کیویں آہدن دعا کریجو۔ ٹھیک ہے۔ اللہ خیر کرے، اساں تیکوں گاہے بگاہے سفر کرے۔ بریک دے بعد۔ بس او بریک دے بعد ملدو۔ چلو ٹھیک ہے۔ اساں ایں ٹائم اوں رقبے تے پہنچ ڳئے ہیں، جتھوں اساں سرم گھدی کھڑے ہاسے تے تیکوں اے سرم گھدی سے علاقہ ݙیکھو سارا، یعنی کہ ریگستانی علاقہ ہے اور دلکش منظر پیش کریندے۔ سارے اے ݙیہدے پیو، تیکوں میرا کیمرہ ݙکھیندا پئے۔ تے میں اپݨے دوستاں کوں ݙسا ݙیواں کہ اساں اتھاں پڄ ڳئے ہیں، سرم ݙیہدے ہیں، تیکوں ٹریکٹر دی شاید کو آندی پئی ہوسی۔ اساں اینکوں ݙیکھ کے تہاݙے نال اے ویڈیو شیئر کریسوں، رہسو ساݙی ویڈیو دے نال۔ ویور، اساں ایں ٹائم واپسی آ ڳئے ہیں کچی کنال تے، تے اپݨی دکان دے نال راشد خان کٹھے وے۔ تے تہاکوں ریگستانی علاقہ ݙکھائے سے، ماحول ݙکھائے سے، کچی کنال ہے ساݙی بھر نال۔ اے ݙیہدے پیو۔ تے راشد پریں نے سلام کرݨا پئے، لیکن کیمرہ تلو پھریندا میں پھریندا، بے ہوش نہ تھی۔ اساں اپݨے پیارے ویوریں نے منگدے ہیں اجازت۔ اور تے تھی آ بھڑدے کیمرہ تکوں۔ نہ، نہ، میں آ ڳیا، آ ڳیا۔ ہاں، ایں ٹائم کوئی پیغام ݙیوݨ چاہندے؟ اللہ پاک دا احسان ہے، صحیح سلامت واپس آ ڳئے ہیں۔ ہاں۔ باقی سارے ساݙے واسطے دعا کیتی کرو، کجھ مولوی دے حق دعا بالکل نہ کرائے، انہیں کوں تھیندا کجھ نہیں۔ انشاءاللہ۔ اے لوگ ہن جیڑھے صدقے کوں کھا ویندن، بھلے ایں کوں کیا کھوندن۔ اللہ خیر کرے، اساں ایں ٹائم منگدے ہیں اجازت۔ اللہ حافظ۔ اللہ تہاکوں خوش رکھے۔ اللہ حافظ۔ خدا۔